Salam everybody. Salam dikum. Kemek anikum. Welcome to the coffee. Welcome to Harry. برهان قطع كميت أنيكم حواتي. سلام dikum. كمك أنيكم لي. تاسكي لما أنت سنبت كوين تسمعني تفضليهم. لما أنت انتي زلو عربي دي زلو عربي زلو هي. بس عادي عربي له. جن سنبت كوين تسمعني. I feel so good. كاب جمت نهالخلكم شاوري كبر بيلي زحل ماي وسد بيلي. مسبونا يحزبكم متسألكم مالتي كمي أنكم تحندق أنكم حواتي كل بيستيو كل بوستديو I hope ببزلكم سلام عناني من لكم دس زبل نايت جزي تحلفوتي كريستيان حواتنا خا مسلم حواتنا خا نخلاتكم سلام عنان كلاتكم كذب كريستيان كونوا حزب مسلم كونوا نعكم زبلكوا نك حواتنا أرثوذكس زبلكوا حتى لاتني سلازي نزحتو زين نزن حتتات زين تملس لك بتحتنا يحتكم مالتي مجمرة كوفق نساتينا بتحرينا في تحتوقات يوم مالتي إذا حتى زخ تايو أنا كم تتفلتو أبز حج ساعات ولا حنتي هاي مالك كتل نزل لهم مالتي جن سعابتي يسوس كروستوس يزلهو of course ሃይማኖት زبل ግን ኣብ ኣምላኽ ግን ይኣምን እየ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጥራሕ ዝኣምን ኣብዚ ሕጂ ሰዓት ሕጂ ዘይተመለሰለይ ሕቶ ኩሉ ግዜ ናብ ኦርቶዶክስ ዶ ክምለስ ይብል መሊሰ ናብቲ ፕሮቴስታንቶ ክኸይድ ይብል ጋን ኮይነ ስለ ዘለኹ ኣሕዋተይ ማዓረይ ስለዚ ቅድሚ ናብ ኦርቶዶክስ ምምላሰይ ድዩ ቅድሚ ናብ ፕሮቴስታንት ምኻደይ ናብኦም ምሕባረይ ድዩ ዘይተረድእኒ ሕቶ ስለ ዘሎ ኩሉ ግዜ እንታይ እዩ ፈሊጥካ ክትውስን ይፅቡቅ ማለት እዩ ስለዚ ከይፈለጥኩ እንድሕር ወሲነ ኦፍ ኮርስ ኣነ መዋልደይ ኦርቶዶክስ እዩ ስድራይ ኦርቶዶክስ እዩ ግን ስድራይ ብፍላጥ ዘይኮነ ብዘይፍላጥ እዮም ኦርቶዶክስ ዝኸድዎ ማለት እዩ ከምቲ ኩላትና ንፈልጦ ማለት እዩ ንምንታይ ናይ ቦታትና ናይ ቦሓጎታትና ኢሎም እዮም ዝኣምኑ ማለት እዩ ብልክዕ እቲ መፅሓፍ እንታይ ይብል ኤግዛክትሊ ፈሊጦም ኣይኮኑን ዝተኽተልዎ ማለት እዩ ስለዚ ولا حدا قرب كل تفلتو كله فليت ما يكون زعتوه مالك سلزي أنا خا كيف فلتكو نابسخونه يكون هايمانوت كأتو أيضا لني سلزي نخفلت إليه بقنع لبي متيخ حاتكم دلي زلخ مالك يمكن يعطون كل جيت فلتوه أنا بتخشان كخيري بتعمي سدل زلخ أبس حجي ساعات مالك بتعمي سدل زلخ جن زحاتهم حتى تتعلم لما عتو مالك مجمرة بونا خنساتينا بتحريو نافت حتى كم كيدنا مالك أوكي سلام لكم كل بيستو كل سلام دي حواتي معاري اوكي مجمريا كوفي خنساتينا بدحريو اتي حطوتاتيك حاتوكمي ابزلني عفونا لني حاز عفون حاز هلا عفون حواتي بتعمي عفون فوتو This is so good. This إذا زحاتكم حطو بقنعنا سلا زحاتكم زلخو كفلت إلى سلا زحاتكم زلخو please don't be معلش كنت مشالو سمعت كيتملو سلي مالتي مخنياتو إذا أقل ما أملاخ يفلت أملاخ مالتي بزي حيج ساعات فلت إلي زحاتو زلخو مالتي قدم موساني like I'm just curious ترديهم كفلت بتعمل نجار كساي قبري مالتي بتعمل يزيد اللي خفلت بز نجار مالتي ولا أرزي بروتستان بتعمل حتى تفوتو نعم زحاتهم زنور كحتو بزح حتى تفعل إني زي تملسني ولا وزي تملسني ولا أب بروتستان مالتي مش عندو I'm very curious مش عندو نحاده نجار كنت أمنو نحكين كا وإذا حدا نجار نحكي الصعوبة نحكين كا تتفلت على زبلة حساس بايزلني بزي مفلات ناي بوتاتي دون دب حبوتاتي إلكات الصعوبة نجار مالت إمنة نايقل لها إذا بهالحقيقة ولا بمتحف كل سلوسي إمنة نايقل لها ما نمسك كندها أي حرف كان سلازي أخا أنا خفلت بقلي زي دلزلهم على سلازي please don't be offended إن شاء الله نورمال كوينيز حاتكم زلخو بفقر ما رسخون كأب فقر تمولو سلي بتحتنا حاتكم مالك
عفوا ملعب تصقم اوكي مجمرة بونا يقدح شو تحطوها انتايم حانت قدامي تحطوها حتى على زلخو حجي ولا ما زريكم تبلني مشانو بتفرسيان كيدي قال تبلني ما زري قم ارزب لنا نقر له انا زي ترددنا نقر مالتي مالت ارزب لني حجي تي حدا كافتي حطوتاتي كانتايو بناي مقدح حانت فيك بالحواتي معري بزي بنا ناتي جنراتر اي تسرحنا السنة اسي حازسكي افتبلت بنا حجي ما زري ولا كل جزء أخم تبلني نبي تخصيان كذي أنا عارف مالتي ما زري أجهده أي نقول كوان كم زي مشان البروتستان كم بنو قال أي نقول كوان مش مخنيات زي ما نقريك حتى سلز نقرن وعلى نبع لهم أفتم بروتستان أفتم أنت بزح تيزلن خبرهم بزح نقر حتى تيزلن سلزي أنا هي وقت بزح ساعة أبي أزلت لكمني لانغا أبو أرثوذكس يلا أبو بروتستانت يلا أبقليلا أمنتا الله هيوتين نحرلكم لجن أو أملخ يا زلة بقى نا أملخ يا أمل زلة نيوسوس كورسون معلوم مالتي زاسي هاي مالتي يبلي قليل لبزحتي ساعات مالتي مجمرك حتى اللي زلة خا إذا خا نأرثوذكس هذا كونت قدامي تحكم نخل تهم مالتي نأرثوذكس بروتستان كاثوليك مالتي نهزبي كريستيان كلاتكم زوجكم مالتي أنت حنت قدامي تحكك نعي بتعمي كونفيس قبلني ولا مسحة قدس زي الله أنت كداليا بدعمي كردو كداليو بدعمي وسيني خنقركم بدعمي زي بكم مصحف كل سالني زي بكم نجار إلى بزا بدايزيا إذا حطك أنت يا تقدمي تقع هاي مانوت كابي متحواتي معري إزي أرثوذكس بروتستانت كاثوليك كابي متيو إزي بدعمي كونفيزي قبل حواتي معري مغنياتو مصحف قدوس أرثوذكس تخطلو زبل يلا نبقى تخطلو زبل يلا نكاثوليك تخطلو زبل يلا أنا ولا خمت خلاتنا أب موفين ريو أب يوسف نا يسوس كريستوس مالتيو يسوس كريستوس حدا أملك نبره نهزبي نخلو خد حنك أمتي يبل يسوس كريستوس مسمت كم تتفلت وان تحركين كون كأ يسوس كريستوس نحدا أرثوذكس أيبله مسلم أيبله قلي يبله نخلو سبي زي حق سنيرو كم تستوعب ملو مالتي أنا أفتفيل مخونة أمس عف قدس كونسي يسوس كريستوس أرثوذكس نيرو كريستيان تزي كوينو يسوس كريستوس سي أنت نيرو وي يسوس كريستوس سي أرثوذكس نيرو وي يسوس كريستوس كاثوليك نيرو زبل تقلا الله يلن حواتي معري This is why أنا بتعمي confused كوينو زلو مبر ناي بخانة دخان دي سعبو هاي مانت كتكتل بتعمي سنايو نقرأكم بتعمي سناي مالت حجي كابي يمتيو هاي مانت تقلال in general هاي مانت زبهالس كابي يمتيو أمس حاف قدس يلا بزي كتابلوني تقولون تقلال لا أمس حاف قدس انت يخون أرثوذكس كون كاثوليك زبل يلا تقلال لا مالت أوكي زي أمش كالا يتحطوها زي حجي أرثوذكس حواتنا طرحها مالتا عندما يتقعدنا أرثوذكس نخلاتكم مالتا ما يجمع رزحاتت قوة مالت أنا بزعب هاي مالت نخلاتكم تملكت مالت إذا كالا يتقع أب أرثوذكس أنا خمتي كوين زعابه هو نبت خسيان خيدن دخلك عابي أنا نبعليك نقرأكم أب أرثوذكس إمنة تاير له مسيلكم بجئز يوم زارو حكي بجئز تقولوا مصنعتات قال أملاك إن جنرال بجئز سلام تاي كوين إز من يفلت أنا حجي نبعلي جئز بهال أي سمعني حجي زول جنريشن جئز بهال أي سمعني أدي جئز بهال أي سمعني أبوي جئز بهال أي سمعني أيكون عنده أنا مالجو سلازي من كرد أمي من بجئز زاروتم قشتي مالسي بتغرسان كيركاكو الأملاخ نخد سمع خات خير حكي سلازي الأملاخ نخرد كان نخسوك أوركايل كأخات خير إتبقى الزنبو قال زبلو بقى إزسي منك سمعوا ميلوم يومكم زبلو I'm very confused نبي حكي I'm very curious سالسي تحطوها انت يا تا سالسي تحطو زلات النخ أبزعبان أبات نفسي مالتي حجي أبات نفسي اندحر مويت كان أبنت مالتي زخون السب اندحر مويتو
ኣባት ነፍሲ ክህልዎ ኣለዎ ንኽቕበር ይበሃል ኣባት ነፍሲ እንድሕር ዘይብሉ ሓደ ሰብ ምድሕር ሞይቱ ግን ኣይንቐብሮን ኢና ይብል ዋይ ካበይ መፂ ኣብ መጽሓፍ ቅዱስ ከምኡ ዝበለን ኣብ መጽሓፍ ቅዱስ ኣነ ኢየሱስ ክርስቶስ ዋላቲ በቲ ሙቪ ዝረኣናዮ ድዩ ዋላቲ ብመጽሓፍ ቅዱስ ዘንበብናዮ ድዩ ኩሉ ግዜ ንሰባት ጥዑይ ኩን ንሰባት ለዋህ ኩን ንሰባት ኣፍቅር እዩ ዝብል ኣብ ኦርቶዶክስ እምነት ግን ኣባት ነፍሲ እንድሕር ዘይብልካ ንስኻ ትርጉም የብልካ ዋላ ሞይትካ ኣይቀብሩኻን እዮም እዚኣ ሓንቲ ሓቂ ካልአይቲ ከዓ መቸም ከምቲ ኩላትና ንፈልጦ መስተ ሓጢኣት ምዃኑ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ዝዛረብ ከምቲ ኩላትና ንፈልጦ ማለት እዩ ሓቂ ኣባት ነፍሲ ግን ተዓዲሞም ኣብ መርዓዲ ኣብ ጥምቀት ከምቲ ኩላትና ንፈልጦ ናይ በይኖም ዝኾነ ክንክን ይዝግበረሎም ማለት እዩ ኦኬ ናይ በይኖም ክንክን ይግበረሎም ንሱ ጥራሕ ዘይኮነ ከዓ በዓል ረቂ ድዩ በዓል ዊስኪ ድዩ ኣባት ነፍስታት ይሰትዩ ማለት እዩ ሓቂ ሓንቲ እዚኣ ንሱ ጥራሕ ኣይኮነን ኣብ ዓድና ለመንቲ ጽቡቅ ገይሮም ትሪት ይግበሩን እዮም ለመንቲ ኣብ ኢየሱስ ክርስቶስ እንታይ ይብል መሲልኩም ኢየሱስ ክርስቶስ በቲ መጽሓፍ ቅዱስ ዝብሎ ንጡምያት ኣብልዑ ንዝዓረቁ ክደኑ ንዝተኣሰረ ጽቡቅ ግበር ንዝሓመመ ብጽሑ ይዝብል ከምቲ ኩላትና ንፈልጦ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘሎ ማለት እዩ ዋላ በቲ ሙቪ እውን ዝረኣናዮ ከምኡ እዩ ማለት እዩ ኣብ ጥምቀታት ድዩ ኣብ ዝኾነ ንግደታት ድዩ ኣብ መርዓታት ድዩ እንድሕር ርኢና ግን ለመንቲ ካብ ካንሸሎ ንንየው ዘለዉ እቶም ለመንቲ ተረፍ ይበሉ ሓቀይ እቶም ለመንቲ ተረፍ ይበሉ እቲ ዕዱም ሰብ ከዓ ከመይ ዝበለ ተዓዲሙ ስለ ዝኾነ ከመይ ዝበለ ኣብቲ ዳስ ይብል ማለት ለመንቲ ከዓ ካብ ካንሸሎ ወፂኻ ተረፈ መረፍ ይወሃቡ ማለት እዩ ከመይ እዚ ሕጂ ዋይ ምሽ ኣሎ እዚ ሕጂ ኣነ ኮይኑ ዝረኸብክዎ ሕጂ ኣነ ሕጂ ይወቕሰኩም ኣይኮንኩን ዘለኹ ምክንያቱ ንባዕለይ ኦርቶዶክስዮም ስድራይ ኣነ እውን ናብ ኦርቶዶክስ ክምለስ እየ ዝሓስብ ዘለኹ ግን እዚ ነገር እዚ ምስ በርሀለይ ክምለስ ዝደሊ ማለት እዩ ክሳብ ሕጂ ሕቶ ከለኒ ኣብ እምረይ ክምለስ ኣይክእልን እየ ማለት እዩ ክፈልጥ ስለዝፅዕር ክፈልጥ ኢለ ዝሓተኩም ዘለኹ ማለት እዩ ስለዚ ከመይ ዋይ ከም ዝግበር እግዚአብሔር ኣምላኽኩም ንኹላትኩም ንኹሉ ሰብ ብማዕረ ከነፍቅር ብማዕረ ትሪት ክንግበር እዩ ዝብለና ሓቂ ንኸመይ ብኸመይና ኣብ ኤርትራ ተኸይድኩም ሕጂ ከምኡ እዩ ዋላ ኣብ ኢትዮጵያ ተኸይድኩም ዋላ ከምኡ እዩ ለመንቲ ካብ ካንሸሎ ውፅኻ ተረፍ መረፍ ኢኻ ተቦ ነቲ ዕዱም ሰብ ከዓ እቲኻ ብስነ ስርዓት ተብሎ ማለት እዩ ንሱ ጥራሕ ዘይኮነ ከምታ ዝበልኳ ከዓ ኣቕሽሽቲ ከዓ ቢራ ይሰትዩ ኣቕሽሽቲ ኣረቂ ይሰትዩ ኣቕሽሽቲ ዊስክታት ይሰትዩ መስተ ግን ሓጢኣት ምዃኑ ኣብ መጽሓፍ ቅዱስ ይነግረና ንባዕሎም ሓጢኣት ምዃኑ መስተዮም ዝፈልጡ ኣይትስተዩ እዮም ዝብሉ ኣይትስተዩ እንዳበሉ ግን ንባዕሎም ይሰትዩ ማለት እዩ እዚ ነገር እዚ ብጣዕሚ ኮንፊዝ ይገብረኒ ማለት እዩ እቲ ናይ መጨረሻ ሓታ ደልየ ዘለኹ ከዓ እንታይ እያ ኣብ ምንታይ መጽሓፍ ቅዱስ ዘሎ ንማርያም ስጎድላ ዝብል ንማርያም ጸልዩ ዝብል ወይ ነባት ነፍሲ ሓጢኣትኩም ኩሉ ንገርዎ ዝብል ኣብ ምንታይ መጽሓፍ ቅዱስ ኣለኹም እቶም ካልኦት መጽሓፋት ከዓ ካበዮም መጽዮም እቶም ደቀቅቲ ምሻሎ ውዳሴ ማርያም ገለመለ ዝብል ካበዮም መጽዮም ንሱ ጥራሕ ዘይኮነ ከዓ እቶም ካልኦት ኣማለኽቲ ዝበሃሉ በዓል ኣምነ ኣረጋዊ ኣምነ ጨርቆስ ገለመለታት ካበዮም መጽዮም ማለት ኣብ መጽሓፍ ቅዱስ የለን ሓንቲ መጽሓፍ ቅዱስ ዘላ ኮ ናይ ክርስቲያን ኣነ ዝፈልጣ እንድዕ ከዓ ጌጋ ይኽለለይ ዘይኮነ ከዓ ንስያ ፎር ሹር ሓንቲ መጽሓፍ ቅዱስ እያ ዘላትና ብሉይ ኪዳንን ሓድሽ ኪዳንን እዚኣ መጽሓፍ እዚኣ ከዓ ኦርቶዶክስ ይጥቀሙላ ፕሮቴስታንት ይጥቀሙላ ካቶሊክ ይጥቀሙላ ሓቂ ስለዚ እቲ ውዳሴ ማርያም ዝብል ካበይ መጽዩ ካልኣይ ከዓ ንማርያም ስገዱላ ዝብል ኣበይ መጽዩ ንማርያም ብማርያም ጌርኩም ምጽኑ ዝብል ካበይ መጽዩ ከምኡ ዝብለ መጽሓፍ ቅዱስ ሲኢነ የለን በቃ ኣነ ኮ በቃ ምሻሎ ብኽፉት ልበይ በቃ ክርድኦ ፈቲነ ብለኩም ማለት you know I'm trying to understand it ናይ ብሓቂ
for sure በቃ ምሻሎ በጀኒን ሐሳብ በቃ ምሻሎ ክፈልጥ ዝብል ሐሳብ ማለት እዩ አቅን ማምለኽ ዝብለኩም ዘለኹ ፈቲነ ክረኽቦ ግን እዞም ቁንጭልጫል ወዳሰ ማርያም አምና አረጋዊ ገለመለታት ገለመለ ዝብልሲ ካበይ መጪ I don't understand ስለዚ እዚአን እንተን ሕቶ ንዓናተይ ማለት እዩ ጋን ኮይነና ዘለዋት ሕቶ ካልእ ሕቶ እውን ኣሎ እንዲ ግን እዚአን እንተን ሜን ቀንድ በቃ ምሻሎ ኣነ ክኣምን እንድሕር ኮይነ ንዝኾነ ነገር እንድሕር ክኣምን ኮይነ ክርድኦ ክኽእል ኣለኒ ምሻሎ ወላ ሰብ ሓቲትንሲ ክምልሶ ክኽእል ኣለኒ ብኮንፊደንስ ማለት እዩ ተደኣ ዘየለ ኣነ ስድራይ ኦርቶዶክስ ስለ ዝኾኑ ኦርቶዶክስ ክኸውን ኣይደልን እየ ሕጂ ዋላ ክምለስ ዝደሊ ዘለኹ እኮ እንታይ እዩ ክፈልጦ ክኽእል ኣለኒ ስለዚ ፕሊስ ኣሕዋተይ ፕሊስ ብኣምላኽ ፕሊስ እዘን ሕቶታት ኣይመልሱለይ ክትምልሰለይ እንድሕር ኮንኩም ከዓ ሓደራ ፕሊስ ካብ መፅሓፍ ቅዱስ ክኸውን ኣለዎ ምክንያቱ ኣነ ዝኣምን መፅሓፍ ቅዱስ ዘሎ እየ ብጴንጤ ዲኻ ኦርቶዶክስ ዲኻ ካቶሊክ ዲኻ ዝኾነ ዓይነት ሓሳብ ክትበኒ እንድሕር ኮንካ ፕሊስ ቁፅሩን ኣብ ምንታይ ምዕራፍ እዩ ዘሎን ጌርኩም ንገሩኒ ፕሊስ በቦኹም ብኣምላኽኩም ማለት እታ ናይ መጨረሻ ሕቶ ከዓ ናይ ሓምሻይቲ ክወስኸልኩም ሓምሻይቲ ሕቶ ከዓ መቸም ጾም ኦኬ 40 ጾም ንጾም ተባሂሉ ኦኬ ኢየሱስ ክርስቶስ 40 ጾም ተጸይሙ ሓቀይ ጽቡቕ ሕራይ ንጾም ግን ኣብዚኣ ግን ኮንፊውዝ ትገብረኒ ኣብዚ ናይ ጾም ከዓ እንታይ እዩ ኢየሱስ ክርስቶስ ክጸውም ከሎ ካብ ስጋ ዲጸይሙ ስጋ ትብልዑ ሽሮ ብልዑ ዝብል ጽሑፍ ኣበየሎ ኣብ መጽሓፍ ቅዱስ የለን ዓደስ ብልዑ ሽሮ ብልዑ ሓምሊ ብልዑ ስጋ ግን ከይትበልዑ ቺክን ከይትበልዑ ዝብል የለን ሲሪየስሊ ካበይ መጽኡ እንድዒ ስለዚ እዚአን ሓሙሽተ ማለት እዚኣ ሓሙሽተ ወሰኽላ ቴንክ ዩ ሶ ማች ሕዋቴ ማዕረ እዚአን ዝመስላ ሕቶታተይ ፕሊስ ግን ክትምልሱለይ ከለኹም ካብ ርእስኩም ካብ ገዛ ርእስኩም ዘይኮንኩም ክትምልሱለይ ወይ ከምቲ ኮይኑ ዝተሰምዐኩም ዘይኮንኩም ክትምልሱለይ ዘለኩም ብቃል ኣምላኽ መሰረት ካብ መጽሓፍ ቅዱስ ካብቲ ሓድሽን ብሉይን ኪዳን ከምታ ኩላትና ንኣምና ሓንቲ መጽሓፍ ቅዱስ ዘላ ካብኡ ተትምልሱለይ ብጣዕሚ ኣነ ከዓ ዝሓሸ ኣንደርስታንዲንግ ወይ ከዓ ምሻሎ ክፈልጦ ዘለኒ ነገራት ክፈልጦ ይኽእል ማለት እዩ መጽሓፍ ቅዱስ መሰረት እንድሕር ኮይኑ ማለት ከም ተቐዲመ ዝበልኩም እንታይ እዩ መጽሓፍ ቅዱስ ጥራሕ ክኣምን ዝኽእል ኣነ ማለት እዩ ተዘይኮይኑ ካብ መጽሓፍ ቅዱስ ወፃኢ እንድሕር ኮይኑስ መን ይፅሒፍዎ ንዝብል መን ይፅሒፍዎ እኳ እዩ በዓል ውዳሴ ማርያም ካብ መጽሓፍ ቅዱስ ዝኾነ ነገር ንማርያም ስገዱላ ኣማልኽ ኣምልኹ ዝብልሲ ካብ መጽሓፍ ቅዱስ ጠቕላላ የለን ስለዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ካብ ዘየለ ካበይና ክንኣምኖ ናይ መን እዩ ካብ መን ይመጽኡ ንዝብል ማለት እዩ ትሕቶይ ቴንክ ዩ ሶ ማች ፎር ሊስንን ብግቡእ ጌርኩም መልሲ ከም ትምልሱለይ ከዓ ኣይጠራጠርኒ ሕዋተይ ማዕረይ ቴንክ ዩ ሶ ማች ፎር ሊስንን ጽባሕ ብካልእ ፕሮግራም ክሳብ ዝምለሰኩም ብብሰላም ቻው ቻው